അവൻ മൂലയാണ് റഹ്മത്തുള്ള. അവൻ ഈ മോത്തു സുഹറട്ടൻ دپک بہس یزمن بہس یزمن بائے مہراز مہرین چھنا خاص پوسٹ اخ یہ خاص پوسٹ اخ سنس معاشرس اندر ہے سا مہراز ہے یہ سا مہرین یہ دہان یہندے نو ہے یہ سا یزمن تو یزمن بائے مگر موت چھ مان یہ چیز ہے سا یزمن دپان خاندر اس تو امی دہ گزرو ہاں ہے فلان اس خاندر دہ گئی چینج وجہ کیا وجہ اس تمس ہہر باب سہ گزرو ہتن شاین اہم چت میں بوزمت ہتن شاین واقع ثمت مے برو کن مہراز آو مہرین گزرے یہ تھی ون بوزو شپین واقع مہراز گزرو اور یہ پہ واقع تم یتیم واقع پیش یہ چت میں چین ون یہ ات سر روزک بہس مہراز مے شاید امدہ نماز تہ پہ بہس مہرین مے وضو تہ ات دہس کرن دون دون کر بہس یزمن تو یزمن بائے مت سوری معافی مے ڈانس کر مے وسن ڈسکو کر خاطر کیا مے گھرس اندر خوشی ان ات ست روزک یہ موت سرٹ خاصن تام بھائی یہ لی کر شہرنت گام یہ تھومت حضرت ذوالجلال خدائے لا یزالن تو بے مثال ولا تموتن الا وانتم مسلمون انسان مریو ات حالت اندر مگر یل مریو تیل مرزو مسلمان بد لائق گسو آسن در دربار حضرت اللہ ان گیون گیون تو ریکارڈ بوزن بوزن تو ونن ونن مالک ان بے حیائی تو اریانگی اندر مالک ان شرابس اندر مالک ان رشوتس تو سودس اندر مالک یہ لت پت گمت آز سود خوری اندر لت پت گمت رشوت خوری اندر اگر ات حالت اندر موت آو اس کے جواب دمو در دربار حضرت اللہ آج چھ فکر تارن کال چھ نفر شنگن صبح چھ وتن آج اکثر اموات گسن ہارٹ اٹیک اکثر اموات گسن برین ہمریج سہ کہن دہ یل نز بوزن کال شپین کور ٹویلتھس اسمس پران رات سانہ علاقہ نوجوان اٹھووہ وہر زو بچ موصوف اللہ تعالیٰ کرنک مغفرت فکری چھن تران البت اچھن تیاری سدبہ چھن مرنس تان تہ دپان یہ اس امسی مرن یہ اس ہمسائے سی نیرن یہ اس لالس نیرن تو ٹٹ سی نیرن شاید چھن مے نیرن نہ اکہ دہ وات یل چون جناز تہ تلن اکہ دہ وات یل ژت کفن دنے اکہ دہ وات یل ژت قبر من تراونے اکہ دہ وات یل ژت وننے من ربو کا من سا ہے دنیا سندر اکڑ ہاون والے دنیا سندر بجر ہاون والے دنیا سندر خرافات و رسومات کرن والے دنیا سندر غریب کوڑن وٹ دن والے سوسک پونڈ بارات کرن کوڑن سوسک پونڈ بارات کرن نوشن ون آز جواب ون تمن یتیم کوڑن ہن جواب ون تمن غریب کوڑن ہن جواب یم چانی وجہ ست گھرس اندر